ادي ناياب سرڪس جي اڳواڻي ۾ پاڪ ڪتاب کڻي شاهه جو رسالو کڻي ۽ هي سياسي سماجي جيڪي اڳواڻ آهن اهي هتي ٻنهي ڌرين وٽ پهتا آهن وڌيڪ ڳالهه ٻولهه ڪنداسين هنن اڳواڻن سان ۽ جيڪي متاثر ڌريون آهن انهن سان ته ان ميڙ منٿ قافلي کي انهن ڪيترو مان ڏنو آهي ۽ جهيڙي کي خاتمي ڪرڻ لاء ڪهڙا اپاء وٺندا. پهريان ڪرڪيٽ جي راند تان ڇوڪرن تان جهيڙو شروع ٿيو جنهن جي ڪري اسان ڪوشش ڪئي سين سردار محمد پناهه خان سٺي ڪوشش ڪئي اڍي برادري کي خير ڪرڻ جي لاء. اسان انهن جي چڱن مڙسن جي مطابق اسان عزيز الله کي اتي ميڙ ڪري وياسين. انهن ميڙ مڃي ڀانڪور پائي سردار محمد پناهه خان کان تاريخ جو طئي ڪرائي اهو واپس ٿيو ان کي ڌڪ هڻي ڪري اسپتال موڪليون اتي هو فوت ٿيو. ان کان پوء اڍن ڪوئي ڪردار ادا نه ڪيو خير جي لاء اڃا جهيڙي جي لاء وڌندا ويا. ان کان پوء وري اسان جي ڳوٺ تي حملو ڪيائون، اتي سيوهاڻي برادري مهمان رهيل هو، اهو مري ويو. وري ان کان پوء اڍن ڪوئي ڪردار ادا نه ڪيو، وري انهن حملو ڪيو، انهن جا حملي ۾ ٽي ماڻهو فوت ٿي ويا. اسان پنهنجي طرفان جکراڻي قوم جي طرفان اسان جي سردارن سٺي ڪوشش ڪئي. هو انهي ڪوشش ۾ هئا ته جکراڻي سردارن کي، M N A, M P N کي، انهن کي ڪنهن به صورت ۾ ان جنگ واري حساب سان قومي حساب سان اسان ڦاسايون. اڍو اڄ به چاهي ٿو اسان قوميت ڪيون، اسان ڄاموٽ ۽ بلوچي وارو قصو ڪيون، ليڪن اوڙي پاڙي جي سردارن، جکراڻي سردارن، اڍي سردارن چيو تان ٻن پاڙيسرين جو جهيڙو آ، تان ٻن ڀائرن جو جهيڙو آ ائين سمجهه اسان قوميت تائين ان شيء کي نه پهچائينداسين، بهتر آ اڍا تون خير ڪر. ان کان پوء اٺ اپريل تي وري اسان جا ڇوڪرا ڪم تي هئا ٻني ۾ اتي اڍا تقريبن ڏيڍ 200 ماڻهو حملو ڪري آيا جنهن ۾ اڍن جا ٻه ماڻهو فوت ٿي ويا، ٽي زخمي ٿي ويا، اسان جا ٽي زخمي ٿيا. وري ان کان پوء اسان ڪوشش ڪيوسي، ان ۾ اوڙي پاڙي جي سردارن وڏي ڪوشش ڪئي، جنهن ۾ بليدي سردارن، جنهن ۾ کوسا سردارن، جنهن ۾ خود اوڍا سردارن، جنهن ۾ ڪجهه ٿهيم برادري جا سردارن، جنهن ۾ بروهي برادري آهن، باز خان جن، اوڙي پاڙي جا سڀني جي سٺي خير خواهي هئي. ليڪن اوڍو انهي انا تي بيٺو آ ته مان ڄاموٽري ۽ بلوچي شروع ڪيان، مان پنهنجي ڄاموٽري تي وڙهان، مان پنهنجو ڄاموٽر قوم گڏايان. ليڪن هي قوميت جو جهيڙو ڪونهي، ٻن گهرن جو جهيڙو آ، ٻن پاڙيسرين جو جهيڙو آ. اسان تان ان سڀني کي، ميڙ وارن کي، ادين کي، نياڻين کي اسان وري به اپيل ٿا ڪيون ته توهان سنڌ جي ٻچن جي حفاظت جي ڪوشش ڪيو. انساني حقن جون تنظيمون چانڊيا برادري ۽ مگسي برادري، شيخ برادري ۽ نوناري برادري اسان سان گڏ ۽ نياڻيون به آهن، ڀٽا برادري جا دوست به آهن، اسان ٽي نياڻيون به وٺي آيا آهيون ۽ قرآن شريف به کڻي آيا آهيون، ٻنهين ڌرين ڏي ته خدارا خير ڪيو پر اسان جکراڻين ڏي به وياسي انهن به موٽ ڏني پر هتڙي آياسي هنن جا ظلمن جا داستان ٻڌي اسان کي ڏاڍو افسوس ٿيو هڪڙو برادرين جو پاڻ ۾ تڪرار آ اتي پوليس اچي ڪري انهن کان ڇهون مهينو آ بجلي بند ڪرائي انهن جا ننگ کڻي آ هنن جا جيڪي ماڻهو هيا ڊپارٽمينٽ پوليس ڊپارٽمينٽ ۾ خبر پئي ته پوليس ڊپارٽمينٽ ۾ گهرائي ڪري ڊي I جي صاحب انهن کي جيل ڪوارٽر گهاٽ ڪري انهن کي پنشمينٽ ڪئي آهي انهن جي خلاف جيڪو آهي سو ڪيس ڪيا ويا آهن ڊسمس ڪيو ويو آهي اها ڏک جي ڳالهه آهي بجاء ٺاهڻ جي ان تي تيل هاريو ٿو وڃي اسان هتان جي چونڊيل نمائندن کي اهو رڪويسٽ ٿا ڪيون خدارا پنهنجي علائقي ۾ هن غريبن کي امن سان رهڻ ڏيو. سي ايم سنڌ ۽ اعليٰ اختيارين کي لا اينڊ فورس ايجنسيز کي مان اپيل ٿو ڪيان سنڌ ڄائو ۽ هي جيڪي نياڻيون اسان سان گڏ آيون قافلي ۾ سڀ اپيل ٿا ڪيون انساني حقن جي ادارن کي اپيل ٿا ڪيون عالم انسان کي سڀن کي اپيل ٿا ڪيون ته سردارن کي پابند بڻايو سڀ کان پهريان سردارن کي پابند بڻايو ۽ انهن کي پابند بڻائي هنن ڌرين ۾ ٺاهه ڪرايو وڌيڪ جانين جو نقصان کان بچايو خدارا هيء سنڌ جيڪا آهي امن ۽ پاٻوهه جي ڌرتي آهي. سڀني کان پهريان ته مان توهان کي ٻڌائيندي هلان هي جيڪو ميڙ منٿ قافلو اسان سنڌ جون نياڻيون هت قرآن کڻي پهتيون آهيون اسان پهريان جکراڻي برادري ڏي وياسين انهن جون به ڳالهيون ٻڌيون سين جڏهن مان هت اوڍا برادري جي هتي پهتي آهيان تڏهن هتي مون کي تمام گهڻي تڪليف ٿي آهي هنن سان وڏي ناجائزي آهي ڇاڪاڻ ته هن ۾ پوليس ڌر آهي اڪارڊنگ ٽو the law police کي ڌر ناهي ٿيڻو ان کي وچ تي رهي ۽ معاملي کي ڏسڻو آهي هنن سان وڏي ناجائزي آهي هنن جي لائيٽ ڪٽي وئي آ، هنن جون جيڪي نياڻيون آهن سنڌ ڌرتي جون نياڻيون آهن اهي اسان جون به نياڻيون آهن انهن کي بنا وجه کنيو ٿو وڃي ڪاٿي به ڪوئي ڪرائيم ٿو ٿئي ته هنن جي مٿان ايف I R ٿي ڪٽي وڃي اسان اڪارڊنگ ٽو the villagers ڳوٺاڻن جو اهو مطالبو آهي ته جيڪو ڊي I جي عرفان بلوچ آهي اهو ڌر نه بڻجي. اهو ڇا ٿو ڪري هنن جا جيڪي پوليس آفيسر نوجوان آهن انهن کي ڪوارٽر گهاٽ ڪري پريشرائيز ڪري ٿو ته فيصلو ڪيو. مان ڊي I جي کي اهو هتان ميسيج ڏيان ٿي ته خدارا توهان پوليس کي ان سياسي چڪرن کان آزاد ڪيو. مان M P A M N A کي ٿي چوان ته هت جيڪي ٻچا ننڌڻڪا ڪري ماريا ويا آهن اهي اسان جا ٻچا آهن، هتان جيڪي نياڻيون کڄيون آهن اهي اسان جون نياڻيون آهن، مهرباني ڪري پوليس کي سياست کان آزاد ڪري ۽ هن مسئلي کي ڏٺو وڃي، جيڪڏهن هنن جو مسئلو حل نٿو ٿئي ته اسان اعليٰ ايوانن تائين وينداسين، اسان سپريم ڪورٽ آف پاڪستان کي به اها رڪويسٽ ڪيون ٿا، آرمي چيف کي ڪيون ٿا، عمران خان کي ڪيون ٿا ته خدارا هن اشو کي ڏٺو وڃي، ڇاڪاڻ ته جيڪي قبالائي مسئلا آهن اهي سنڌ لاء روز ناسور ٿا بڻجندا وڃن. معنيٰ جکراڻي ۽ اڍن جي درميان جيڪو هي مسئلو هلي رهيو آهي جنهن ۾ نو جانيون ضايع ٿي چڪيون آهن. پهرئين جکراڻي برادري سان اسان ملياسين ۽ هتي آياسي يقين ڪيو جڏهن هتي آياسي ته ڀائو جن جيڪا اسان ڪهاڻي ٻڌي سي ته اسان کي روئڻ اچي ويو جيڪي هنن سان جيڪي زيادتيون ٿيون آهن ظلم ٿيا آهن جيڪي سليڪٽيڊ نمائندا آهن انهن طرفان ۽ اسپيشلي پوليس جي طرفان جيڪا زيادتي ڪئي وئي آهي ته ريئلي مون کي ته جيڪو آهي سو معنيٰ روئڻ ٿو اچي ته ان ڳالهه کي سامهون رکندي جيڪي به پوليس جا اعليٰ عملدار آهن ۽ حڪومت جا نمائندا اسان انهن کي هٿ ٻڌي عرض ٿا ڪيون ته خدارا هنن سان جيڪي ظلم ۽ زيادتيون ڪيون ويون آهن ته انهن جو جيڪو آهي سو تدارڪ ڪيو وڃي ۽ جيڪو آهي سو هن مسئلي کي حل ڪرايو وڃي. جيئن ته اسين لاڙڪاڻي کان هتي ڪهي آيا آهيون هن قافلي ۾ اسان جون نياڻيون ادي ناياب سرڪش ۽ اسان جا معتبرين پاڙن جا چڱا سماجي ورڪر اهي سڀ گڏجي اسان اڄ هتي پهتا آهيون. اسان کي خبر پئي آهي ته معمولي ڳالهه تان هڪڙو فتنو پيدا ٿيو جنهن ۾. ته نو خون ٿي چڪا آهن ته هي ڪيڏو وڏو الميو آهي. اسان اهو ئي درد کڻي هتي ڌرين وٽ پهتا آهيون. مون کي اميد اهي اسان هي قرآنن کي موٽ ڏيندا ۽ اوڍا برادري جيڪا آهي اها به اسان کي موٽ ڏيندي ته جيئن اسان هن جيڪو نقصان ٿو ٿئي سنڌ جو جيڪو قبيلن جو نقصان ٿو ٿئي جيڪو نئين شعور جو نقصان ٿو ٿئي اسان ان کي ختم ڪرايون. سنڌ جو درد رکندڙ جيڪي ڌريون اسين هتي پهتا آهيون اسين چاهيون ٿا ٺاهه ٿئي هي سنڌ جيڪو شعور کي جيڪو هڪ ناسور لڳل آهي جنهن ۾ اسان جا آئي ڏينهن قتل ٿين پيا اهو قتلام جو سلسلو رڪجڻ گهرجي. هي اوڍا برادري ۽ جکراڻي برادري جو قبائلي جهڳڙو معمولي ڳالهه تان ٿيو آهي هڪڙو ٻڌائيندا ته ڪرڪيٽ راند تان اسان وٽ سنڌ ۾ اهو رواج آهي ڇا ته تعليم جو گهٽ هجڻ ڪري اهو رواج آهي ته معمولي معمولي ڳالهين تي انائن جي ڪري اهي مسئلا جهيڙا وڌي ٿا وڃن جنهن جي ڪري وڏا خونريز ٿئي ٿي هاڻي ڳالهه هڪڙو ماڻهو مري ٿو ته هڪڙو ماڻهو نٿو مري پورو خاندان ٿو مري ڇو ته اهو ماڻهو ڪنهن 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 جو مڙس هوندو ڪنهن جو ڀاء هوندو ڪنهن جو پٽ هوندو ۽ ان ۾ جيڪي ٻار يتيم ٿا ٿين انهن جو گهر تباهه ٿو ٿئي ان جي جيڪي نياڻي تباهه ٿي ٿئي جيڪا ان جي گهر واري اها تباهه ٿي ٿئي ته سڄا خاندان جا خاندان تباهه ٿا ٿين معنيٰ. ناظرين ته بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين سيٺار جا واسي ٻه سڳا ڀائر پشاور ۾ قتل ٿي ويا آهن اهم خبر اوهان تائين پهچايون پيا سيٺار جا واسي ٻه سڳا ڀائر پشاور ۾ قتل ٿي ويا آهن ٻڌايو پيو وڃي ته ڳوٺ جعفر جلالاڻي ۾.